وفي الاخير غنديروا ابليكاسيون نيميريك، غنديروا لا فالور في اكي لا فالور اكيز كابيتال، كل حاجه كنعوضوها بالقيمه ديالها. كابيتال فوا 1 بلس تي ان، دونك 5 على 100 5 على 100 هو تي ان، سي لا ديوري دو بلاسمون 120 جور سور 360. ديما كنطبق القاعده ديالي غاش تعطيني لا فالور اكيز ايتيغال 3050 مات. اذا هذا فيما يخص لا فالور اكيز. درنا اون ابليكاسيون. نشوفوا واحد الابليكاسيون اخرى عاوتاني باش هكذا غادي نكونوا سالينا مع لا فالور اكيز، عرفنا لانتيري سامبل باش ندوزو شويه لانتيري كومبوزي، وهكذا غادي تكون سالات الحلقه ديالنا اليوم. اذا إذا نشوفوا ابليكاسيون وحده اخرى. دائما في لا فورمول ديال لا فالور اكيز نشوفوا كيلي لو تو doit être offert pour par une banque pour avoir une somme d'argent de 3000 dirhams. Bon, sachant que je dispose aujourd'hui un montant de 2900 dirhams. La durée de placement est 24 jours, ou plutôt 34 jours. Hein? Et le taux, voilà, donc c'est voilà, c'est ça. Alors, quel est le taux doit être offert le taux par une banque pour avoir une somme d'argent de 3000 dirhams, sachant que je dispose aujourd'hui un montant de 2900 dirhams, la durée de placement est 34 jours. Donc هنا أول حاجة كما قلنا في أي أبليكاسيون خصنا نبقاو نجمعوا المعلومات اللي عندنا. Quel est le taux doit être offert. Donc هنا le taux ما كاينش. Pour avoir une somme d'argent, pour avoir une somme d'argent de 3000 dirhams, donc ركزوا معايا في هاد الجملة هادي. Sachant que je dispose aujourd'hui un montant de, donc
pour le moment, j'ai un montant de 2900. Donc, là, automatiquement, le capital. C'est bon? Et la dernière information, c'est la durée de placement est de 34 jours. Automatiquement, c'est la durée, c'est N. Donc, حاليا ملي بدينا الدرس عندنا deux formules. عندنا la formule ديال l'intérêt simple, c'est I est égal C fois T fois N. Et la deuxième formule, c'est la valeur acquise est égale le capital fois 1 plus Tn. Donc là, qui يقولوا لي نحسب le taux ديال le placement وعطيني هذه les informations هذه. Donc شنو هي la formule اللي غنستعمل؟ واش la première formule ou bien la deuxième formule. من خلال المعطيات اللي عاطيني عندي T, donc كاينه فيهم بجوج. C'est bien. Le capital كاين فيهم بجوج مزيان. N كاينه فيهم بجوج مزيان. دونك كاع المعطيات اللي عندي هنايا كاينين هنا. دونك بقات لي اي ولا فالور اكيز. دونك هنا ما كايناش اي، ما كتبانش لانتير، صافي دير لانتير ما كيبانش لي هنا، ما كاينش. ولكن هاد الجمله هادي كاين لو تو doit être offert par une banque pour avoir une somme d'argent de 3000 dirhams. هنا إلا ركزتو معايا في هاد الجملة قال لك شنو هو لو طو اللي غادي ديرو لا بنك باش تعطيني واحد لو مونطون ديال 3000 درهم، ساشون علما أنني اليوم كنتوفر على 2900 درهم إلى لا ديوري دو بلاسمون. دونك أوتوماتيكمون كيبان لي بأن هاد لا فراز كتدل على أنها سي لا فالور أكيز. Donc, la valeur acquise est égale 3000 dirhams. Automatiquement, غادي يبان لي بأن هذه القاعدة أو هذه لا فورمول هي اللي غادي نستعملها باش نجبد لو طو اي ماشي هاد لا بروميير فورمول. دونك خصنا نلقاو لو طو. دونك j'espère انكم تكونوا قيدتوا هذه باش نستافدش يبقى لي هكا ان بو ديسباس. دونك توجور كنقلبوا على لو طو، كنقلبوا على لو طو وغادي نستعملوا لا دوزيام فورمول ديال لا فالور اكيز. سي تري سامبل، سهله ما صعيباش بزاف. دونك بما اننا عرفنا باننا غنستعملوا هاد لا دوزيام فورمول هادي، دونك غادي نكتبها هنايا VA est égal C fois 1 plus T fois 1. دونك علاش كنقلب على تي ان باش نسهلوا الاموريه. غنقلب هادشي هذا الاول، نقلب دابا على تي ان. هذا اتونسيون عنده الاقواس. كمعلومه اضافيه، الاقواس ديما يزيدهم الواحد لانهم ضروريين وما غاديش يخليو لك مشكل مع الاشاره اللي كتكون سابقه، لانه الا كانت كتسابقه ناقص بيان سور كنعرفوا بان داخل القوس كيتغير، الا كان زائد ما كاينش مشكل. ولكن المهم كل واحد هنا كيتعامل بالطريقه ديالو. هنا عندي 1 بلس تي ان، انا اون شيرش لو طو. لا كيسيون قال كي لو طو doit être offert par une banque. دونك غادي ندير 1 بلس تي ان est égal quoi? VA, bien sûr, sur C. C'est bon? VA sur C. Donc, هذه شنو غتعطيني؟ غتعطيني TN est égal le temps fois N. الواحد غادي يرجع للجهة الأخرى. Donc, VA sur C ياك moins 1. C'est bon? C'est ça, non? Voilà. VA, quel est le taux? Voilà, VA sur C moins 1. VA sur C moins 1. C'est bon. Donc, là, on cherche le T, le taux. Donc, T est égal VA sur C moins 1
le tout sur n. C'est bon? Voilà. Donc ننتقل من لا فورمول ديالنا الاولى اللي هي في اي تيكال سي فوا 1 بلس تي ان. ياك 1 بلس تي ان هذا راه كامل عدد كامل، يعني كامل هذا راه ممكن نسميه ا. فوالا سي بون. دونك بحال عندي في ا او نسميو هذا باش ما نديروش نسميو هذا دي هكا دي صغيره اي باش ما ندوخوش. دونك بحال عندي في ا ياك فوا سي دي نديروها هنايا في ا فوا سي دي ياك. دونك الا بغيت انا دي من هنا شنو كندير؟ عاد نعاود نديروها هكا سي دي تيكال في ا. كاينه حتى شي حاجه غير قلبتهم. دونك الا بغيت انا دي شنو غندير؟ دي تيكال في ا على سي ياك نورمال عادي لانه الضرب. دونك كتولي في ا مقسوم على سي. دونك شنو هي دي عندي هنا؟ دي هي 1 بلس تي ان. هنا بسطنا هذا من دي. دونك دي هي 1 بلس تي ان. 1 بلس تي ان est égal VA sur C. C'est bon? Donc, من هنا عاوتاني خليت تي ان هنا عندي بلس. دونك البلس كيولي موان. درت تي ان خليت له نوم هنا VA sur C موان 1. ياك؟ هنا بغيت غير طي اللي تبقى بوحدها طي درت VA sur C موان 1 لو تو sur N. دونك هذه هي لا فورمول ديال طي اللي بقات. سهلت علينا الامور هي دابا ما بقات حتى شي حاجه اللي صعيبه كلشي ولا ساهل كلشي عندنا ولا معروف. دونك تي شنو قلنا؟ تي كتساوي في ا على سي. في ا ها هي سي ها هي موان زان بيان سور و ان ها هي. ابليكاسيون نيميريك تي ايت ايكال في ا نعاودها بقيمتها 3000 sur C. C شنو هي قلنا؟ 2900. 2900 بلوتو فوالا ياك موان 1 ياك على ان. ان شنو هي؟ 34. طبق القاعده ديالي على 360 وغادي نحسب شحال غادي نلقى. بيان سور من بعد الحساب باش ما نضيعوش شويه الوقت غادي نلقاو 3000 فوالا غادي نلقاو 37%. لو طو est égal 37%. نعاود بالزربه. دونك انطلقنا من في ا est égal سي فوا تي. سي عامل 1 بلس تي ان يعني لا فورمول اللي لقينا هنايا. دونك حنا علاش كنقلبوا على لو طو؟ دونك خصني هذا كامل خصو يبقى لانه بين اقواس كامل نضرب في سي. درت 1 بلس تي فوا ان est égal في ا sur سي. سي بون. هنايا بغيت نخلي غير تي ان درت في ا على سي وحيدت الموان زان رجع لهنا. هنا بغيت غير تي اللي تبقى درت تي est égal في ا sur سي موان زان كلشي على ان. ابليكاسيون نيميريك عوضت الفي ا فالور اكيز سي 3000. لو كابيتال سي 2900 موان زان sur ان. ان اللي هي 34. نطبق القاعده بلي جو سور 360. هذا لقينا لو طون. هنا كنكونوا سالينا مع لا فالور اكيز اللي هي بسيطه بزاف ما كاينش فيها ديال المشاكل. الان غادي ندوزو لاخر مرحله وغادي نشوفوها ماشي بالتفصيل الممل كيف شفنا لانتيري سامبل، ولكن غادي نخليو لانتيري كومبوزي لانه طويل شويه. غادي نخليوه الحلقه اخرى ان شاء الله من الدروس ديالنا، ولكن غادي نديرو عليه اطلاله بين ما سهلت عليكم الاموريه في لانتيري سامبل. فوالا ونخلي هادو هنايا باش نذكروهم اولا سي فولي بروندر دي نوت هكايا. سي بون فوتو نشوف اسمه فوالا. دونك غنشوفو لانتيري كومبوزي.
لانتيري كومبوزي الفرق ما بينه وبين لانتيري سامبل سي كو قلنا بان ان كتغير ان الا كانت كثر من عام يعني من فوق عام كنستعملو لانتيري كومبوزي وإلا كانت ان قل من عام كنستعملو لانتيري سامبل. لانتيري كومبوزي عنده اون فورمول جينيرال سي VA est égal C عامل 1 plus T أس N. هذه هي القاعدة ديال لانتيري كومبوزي. كاين السؤال المطروح الآن هو لانتيري كومبوزي لا فورمول جينيرال ما فيهاش لانتيري كومبوزي بيان سور، لأننا غادي نعاود نستعملو واحد لا فورمول أخرى اللي درناها في الأول باش خرجنا هاد في أ اللي هي كتساوي كابيتال بلس إي. هادو جوج ديال لي فورمول مهمين بزاف في لانتيري كومبوزي. لا فورمول الأولى لا فالور أكيز إيت إيكال لو كابيتال فوا 1 بلس تي أس إن. toujours les mêmes الشرح la valeur acquise, le capital, le taux, et c'est la durée de placement. La valeur acquise est égale au capital plus I. Donc, bien sûr, أول حاجة يعني في l'intérêt composé اللي غادي يقولوا لنا نلقاو l'intérêt شنو غنديروا؟ غادي ناخذوا la valeur acquise ديالو ولا نحسبوها. غنحسبوا la valeur acquise غادي نديروا une application tout de suite. دونك غنحسبوا لا فالور اكيز من بعد ما نلقاو لا فالور اكيز غادي نخرجوا لانتيري. دونك نشوفوا اون ابليكاسيون اللي تكون سهله. نديروا لابليكاسيون هنايا سوا لا somme 3000 dirhams placés dans une banque avec un taux de 4% pendant 2 ans. Calculer l'intérêt composé. Bon, l'intérêt composé. C'est bon? Donc, هنايا سهلة ما فيها حتى شي حاجة صعيبة. دونك هنايا نديرو نحسبو l'intérêt composé. Alors, أول حاجة غادي نستعملو القاعدة الأولى اللي هي لا فالور أكيز est égal au capital fois 1 plus T أس N. نحسبوا لا فالور أكيز. دونك غنديرو أبليكاسيون نيميريك نيشان. دونك عندنا لو كابيتال سي 3000 dirhams fois 1 plus le taux c'est 4%. Ou le N, la durée c'est 2 ans. Pouce, juge. Voilà, application numérique. Donc, on va dire VA est égal à quoi? Tout de suite, on dit 4. Voilà. Maintenant, la valeur acquise, 3244,8. Donc, نعاودو الحساب دغيا نشوفو واش صحيحة. فوالا. C'est bon. 3244 mat. C'est bon? Donc, لقينا la valeur acquise. دابا سهلت علينا القضية باش أننا نلقاو l'intérêt. نطبقو la deuxième formule. La valeur acquise est égale au capital plus taux. هنايا
Voilà, la valeur acquise est égale au capital plus I. Alors, غنطلقوا منها VA. On a la valeur acquise. Qu'est-ce qu'on cherche? On cherche l'intérêt composé. Donc, VA est égal C capital plus I. Il abrite I. شنو غادي تساوي؟ La valeur acquise moins le capital. هذه formule اللي خارجة من هنا. Facile, c'est application numérique. I est égal. La valeur acquise ديال لقينا 3244,8 moins le capital, c'est 3000. Moins 3000. Il y a 244,8. Donc voilà, on a l'application d'abord. Donc, l'intérêt composé fait deux formules. La valeur acquise est égale au capital fois 1 plus le taux hausse n. Ou la valeur acquise est égale au capital plus i. Donc, application numérique, une application, soit la somme 3000 dirhams placée dans une banque avec un taux de 4% pendant 2 ans, calculer l'intérêt composé. Donc, quand je vous mets 2 ans, donc automatiquement, on décolle l'intérêt composé. Donc, application numérique, la valeur acquise est égale capital 3000, 1 plus le taux, c'est 4%, 4 sur 100, ou n à la puissance 2. VA est égal, après l'application numérique, est égal à 3244,8 MAD. Donc, la formule tient l'intérêt. Donc, la valeur acquise est égale le capital plus I, tout à fait normal. Le I égale la valeur acquise moins le capital, c'est normal. L'intérêt, toujours à des comptes positifs. Ou la valeur acquise, c'est normal, toujours supérieur du capital. Donc l'intérêt est toujours positif. Ou l'intérêt ماشي ديما، دونك غادي نشوفوا من بعد بانه ماشي ديما، ولكن في الحاله ديالنا دونك ثاني اننا نخليوها، دونك ماشي ديما ديما ولا ماشي ديما، من بعد غادي نشرحوا ان الانتري كيفاش غادي يكون. دونك لا فالور اكيس هي اللي كتكون ديما كبيره من الكابيتال. بغيناش نحقوا المراحل تصعب القضيه من بعد. دونك لا فالور اكيس تيكال لو سي بلس اي. I est égal à la valeur acquise moins le capital. Application numérique, I est égal, la valeur acquise c'est 3244,8 moins 3000, ça donne l'intérêt composé 244,8. هادشي هو اللي كاين اليوم اللي شفنا في اول فقره لانتيري سامبل، شفنا لا فالور اكيز ودرنا لي زابليكاسيون، ودابا شفنا لانتيري كومبوزي وشفنا لي فورمول ديالو. دونك نعاود نذكر لانتيري سامبل. La formule dialogue, le capital fois t fois n, la valeur acquise est égale au capital fois 1 plus tn. هذا فيما يخص l'intérêt simple. وقلنا بان الان كتغير على حسب لي جور ولا لي موا لي زاني. الا كانوا لي جور كنديروا divisé par 360, ça veut dire l'année commerciale. n sur 12 الا كانوا لي موا, n c'est الا كانوا لي زاني. في la valeur acquise في l'intérêt composé قلنا كاين deux formules très intéressantes. VA est égal capital fois 1 plus T ou N, ou bien VA est égal capital plus I. فيما يخص اليوم انتهى الدرس ديالنا. في الدرس القادم ان شاء الله غادي نشوفوا لو تو ايكيفالون، غادي نشوفوا لو تو بروبورسيونيل، غنشوفوا لو شونجمون من لو تو كيما كان انيوال نحولو مونسيوال، ولا مونسيوال نحولو تريمستريال ولا سيمستريال. غادي نشوفوا كاع هاد المسائل كلها. كنتمنى انه في اول درس انكم تكونوا استفدتوا، وكنتظر الاقتراحات ديالكم والملاحظات ديالكم على لاباج ديالنا في الفيسبوك. غادي تلقاوها تي سي او. دونك شبها في هنايا TCE, TSGE, SH. ولا على لاشين ديالنا في يوتيوب هشام صابر.
غادي تلقاو لي فيديو ديالنا كاملين ديال الدروس غادي يكونوا في لاشين ديالنا في يوتيوب، وعلى لاباج فيسبوك غادي تلقاو الدروس كاملين ديالو في بي بي تي خاص ب تي سي او تي اس جي او. واي اقتراح اي ملاحظه واي شرح بغيتوه غادي ننتظروا الملاحظات ديالكم كلها في فيسبوك. شكرا جزيلا والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. Can you blow my whistle, baby? Whistle, baby. Yeah, we